सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। اسان جڏهن به ڪنهن وارشڪ اتسو جو آيوجن ڪندا آهيون ته ان جو مقصد هوندو آهي پنهنجي پوري سال کي اتسو سان ڀرڻ، پنهنجي پوري سال کي خوشين ۽ آنند سان ڀرڻ. ڇاڪاڻ ته اسان انسان جيڪي به آهيون، سڀ سمجهه، ٻڌي، عقل، ڏاهپ، سياڻپ، چڱائي، بهتري ۽ سمجهه جا سمجهدار آهيون. اسان هر هڪ چيز کي چڱي نموني سمجهندا به آهيون ۽ ان تي عمل ڪرڻ جي ڪوشش به ڪندا آهيون. ان ڪري اسان جي جيون ۾ خوشيون وڌيڪ هونديون آهن، غم تمام ٿورا. اسان جي زندگي ۾ سک تمام گهڻا هوندا آهن، دک تمام ٿورا. گهڻو ڪري ته هوندا ئي ناهن، جيڪڏهن هوندا به آهن ته اهي ناهه جي برابر هوندا آهن. اسان کي ٿورو دک گهڻو لڳندو آهي، اها هڪڙي الڳ چيز آهي، ليڪن حقيقت ۾ اسان سڀ جيڪي به آهيون سکي آهيون. ان ڪري اسان ڏسنداسين اسان جا سک ايترا آهن جيترا اسان روز کاڌو کائيندا آهيون، کاڌا کائيندا آهيون، جيترا اسان روز ڪجهه چيزون کائيندا آهيون، جيترو ڪجهه اسان روز پيئندا آهيون. اسان پنهنجو پاڻ کي ڏسون، اسان هر روز ڪيترو ڪجهه کائيندا آهيون. صبح جو چانهه پيئنداسين، ان سان گڏ بسڪٽ يا ڪجهه هوندو، مٿو ناشتو ڪنداسين، ناشتي کان بعد روٽي ڪنداسين، وري رات جي روٽي ڪنداسين. اها ته اسان جي روٽين آهي، پر انهي وچ ۾ اسان جو ڪيترو کاڌو پيتو هلندو رهندو آهي. هر ٿوري وقت کان بعد اسان ڪجهه نه ڪجهه کائيندا رهندا آهيون. جيترو اسان هر روز کاڌو کائيندا آهيون، اهي سڀ اسان جا سک آهن. جيڪڏهن طبيعت صحيح هوندي، سک هوندا، ڪجهه هوندو ته کائينداسين، نه ته ڇا کائينداسين. جيترو اسان روز کايون ٿا، اهي اسان جا سک آهن. جيترو ان جي ابتڙ اسان ڪجهه کايون ٿا، اهو اسان جو دک آهي. دوائيون، گوريون، ڪجهه به. اسان جا سک ايترا ني جيترو اسان کاڌو کاڌوسين. اسان جو دک يا تڪليف اها صرف اسان جي جيون ۾ ايتري آهي جيتري ڪوئي اسان کي دک يا تڪليف ٿي، اسان ڪوئي گوري يا ٽيبليٽ يا ڪوئي ڪيپسول کاڌوسين. هڪڙي ننڍي گوري يا ٽيبليٽ يا ڪوئي ڪيپسول کاڌوسين، ڪوئي انجيڪشن ڪرائيسين، بس اهو ٿورو کاڌوسين، اسان جو دک پوري بيماري لهي وئي، اسان سڄو ڏينهن خوش گذاريندا. دک اسان جي جيون ۾ هڪڙي گوري جيترو آهي، هڪڙي ٽيبليٽ جيترو آهي ۽ سک اسان جي جيون ۾ اهو پوري کاڌن جيترو آهي. هاڻي ان مان اسان اندازو لڳايون اسان سنسار ۾ دکي ڪيترا آهيون، سکي ڪيترا آهيون. تنهن جي ڪري اسان جو جيون هميشه سکن سان ڀريو رهندو آهي. جيون ۾ ايترا دک نه آهن. دک اسان کي محسوس صرف انهي ڪري ٿيندا آهن، ڇاڪاڻ ٿورو به دک اسان کي گهڻو لڳندو آهي.